شرف مند آک، امر کہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا ننا سرحال، انسان نا بھاز وڑ نا مریرہ۔ ای ہمیشہ ہندا ہیت ءِ کیوہ کہ ہر کردار نا ہر وڑ نا انسان آک مریرہ، ولے کل آن زیبدار انگا ہیت خبرے انت ئس ارے، او دا ارے کہ انسان تینا کردار، تینا عمل ءِ ہندن کے کہ ایلو تے کہ فیض سر کروکا یا فیض تروکا نیکی نا اسہ دروازہ ئس جوڑ مرے، یا اگہ نیکی نا دروازہ جوڑ مننگ کپک، نیکی نا اسہ در ئس جوڑ مرے، ہندنو کھڑکی ئس جوڑ مرے کہ ہرا نیکی نا روشنائی ئس برے، یا ہندنو انسان ئس جوڑ مرے کہ تینا ذات آن مخلوق ءِ فیض سر کے۔ داسہ بھاز انگا ہیت آک اریر کہ نم دا وڑ انگا بندغ آتے ہم خنانورے کہ ہرافتا پارہ اٹ ننا بزرگ آک دا ہم پارینو کہ دا تو ہمو بخل ئس ارے کہ تینا ہڷ ءِ ہم کس ایتف۔ تو دا ہمرو مثال ئس مس کہ دا دن انگا بندغ آکو کہ اسہ گڑاس تو ارے کہ ای فزیکلی کس ءِ گڑاس ایتنگ it it, یعنی ای ہمو بندغ آتے ٹی شمار مریوہ کہ ہرا مخلوق ءِ بخشوک آ بندغ ارے، اوفتیان کنوک آ، صرف کنوک آ بندغ افٹ، بلکہ ای ہمو بندغ ئس جوڑ مریو کہ ہرا تینا ذات آن مخلوق ءِ گڑاس جوانو فائدہ ئس ایتنگ ٹی یا کس ءِ گڑاس ایتنگ ٹی۔ تو دا وڑ انگا بندغ، ولے بخل انگا بندغ ہرا ارے کہ او کس ءِ جوانو مشورہ ئس ہم تفک، جوانو نیکی نا پنت و شون ئس ہم تفک، جوان انگا نیکی ئس ہم کس تو کپک کہ اونا استی بند ارے، او پائکہ کہ ای انتئے کس تو نیکی ئس کیو کہ کس ئنا جوانی ئس مرے، آخا۔ ہندن دانا برعکس اسہ ہندن انگا بندغ ئس ہم ارے کہ ہرا مخلوق کہ جوانی پیدا کیک۔ ہراد نم خنورے کہ سیال ئس ارے، ہمسایہ ئس ارے، کس ءِ ڈاکٹر ئسے آ ہنوئی، کس ئنا بیماری ئس ارے، کس ءِ کہ ارے نہ ہنوئی اونا کہ ارے نہ ایمانداری کروئی ءِ، تو دا وڑ انگا بندغ آتے ہم نم خنرہ، او ہر وخت ہموڑے مخلوق نا مدد و کمک کہ موجود مریرہ۔ دا وڑ انگا بندغ آک ہم اریر کہ ہرا ارا ایل ایلم نا نیام ٹی صلح کرینو، جنگ ترفتنو، صلح کرینو۔ ہندن انگا بندغ آک ہم اریر کہ ہرا نما غم ٹی نم تو اوار ءُ، ولے خوشی نا ٹائم نم اوفتے پٹسا کبو، او نمے نظر بفسہ۔ دا وڑ انگا بندغ آتے ٹی زمین و آسمان نا فرق ارے۔ اللہ رب العزت دن انگا بندغ آتے دوست کیک کہ ہرا اونا بندغ آتے کہ جوانی پیدا کے، ہرا اونا بندغ آتے تو نیکی اور صلہ رحمی کے۔ یعنی اللہ رب العزت نا دا زیبا انگا کہ ہرا دنیا ارے، اوٹی نن خنن کہ نن تینا دنیا ءِ تو ہننگ ٹی اُن، نن آخرت نا انت تیاری کرینن۔ اگہ نم فیض سر کروکو انسان اس جوڑ مننگ خوارے تو کل آن اولیکو ہیت دا ارے کہ تینا دین ءِ مکمل کبو۔ ہرا وخت آ نما دین مکمل مس، نمے دنیا نا چرت مفک، نمے آخرت نا چرت لگیکک۔ اللہ رب العزت ننے دا دنیا ٹی کہ راہی کرے تو داسہ داڑے کہ ارے نا، ننا تینا جدوجہد ارے، ننا تینا امتحان ارے کہ ای تینا راستیکو کوپہ ءِ کبین کیو دیو، یعنی جوانو اعمال کیو، یا ای تینا چپیکو کوپہ ءِ کبین کیو اور بد انگا اعمال آتے کیو۔ انتئے ہر گڑا ہنداڑے سلک، صرف کنا اعمال آک اور کنا ہمو جوانیک، کنا ہمو بدیک، کنا ہمو نیکیک کنتو اوار ہنور۔ تو تینے ہندنو انسان اس جوڑ کبو کہ ہرا ایلو تے کہ نیکی نا در اس جوڑ مرے، ہرا ایلو تے کہ فیض سر کروکا۔ اگہ عمل آن کننگ کپیرے، سوچ ءِ تینا بدل کبو، سوچ آن زبان آ بریک، زبان آن عمل ٹی بریک اور اونگان پد نم مخلوق کہ فیض تروکا انسان آتے ٹی شامل مریرے۔